بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھیاں خبراں ہن تے اوندے نال تہاکوں مکمل ڈیٹیل شیئر کریندے ہیں، صورتحال مارکیٹ دی شیئر کریندے ہیں۔ تے سب توں پہلے ہک تھوڑی عرض کریندے پئے ہیں کہ ساݙا چینل ہے پیا ݙوجھا المدینہ سولر سسٹم، اوندے جیڑھے نا لنک میں ڈسکرپشن دے وچ ݙے ݙتے ہے، تاں اوندے ساکوں سبسکرائبر دی اشد ضرورت ہے، لیکن اے چیز میں مناسب تاں نہیں سمجھیندا۔ تاں او لیکن اوندے تے کوشش کریندے اپڈیٹ وی کریندے رہوے، ریٹ بعض اوقات ایندا چینل دا کوئی مسئلہ ہوندے تاں اوندے تے اپڈیٹ کریندے رہویسوں، تاں او سبسکرائب کر گھنسو تاکہ ساکوں ایویں سمجھ سبسکرائبر ضرورت ہے، ساݙے لمٹ پوری تھی ونڄے۔ تاں اڄ دی صورتحال ولا ݙساؤں ہݨ تہاکوں مارکیٹ دی جیڑھی اس ٹائم چلدی پئی ہے، تاں کل خاص کوئی ریٹاں دے وچ کمی کوئی نہیں آئی، تاں مزید وی جیڑھا اڄ دی صورتحال ہوسی تہاکوں آگاہ کریسوں۔ تاں اے وی تہاکوں نال ݙساواں چا کہ مارکیٹ دی جیڑھی ہݨ پوزیشن حال اس وقت بݨدی پئی ہے کہ ریٹ کوئی خاص رد و بدل دا امکان اڳاں نہیں نظردا۔ کوئی تھیسی وی سہی تاں یعنی کہ اڳلے ہفتے دے وچ کوئی روپے 1.5 روپے تک آ تھیسی۔ تاں کیونکہ اگر ہݨ کیونکہ مارکیٹ دے وچ کسٹمر آوݨا شروع تھی ڳئے، تاں ڈیمانڈ یعنی کہ شروع تھی ڳئی سولر دی، تاں ایں وجہ تے رکدے پئن یا ویسے وی اوہ آخر ریٹ رکݨے تاں ہن۔ ساݙے حساب وچ تاں بس زیادہ وی اگر ریٹ انہاں دے ہݨ مزید ڈاؤن تھئے تاں کوئی 2-3 روپے تھیسن۔ تاں کوئی اڳاں کنفرم ہوݨی چیز the guarantee تاں کوئی نہیں، لیکن فی الحال پوزیشن جیڑھی لڳدی پئی جیویں ݙسیندے پئن، اساں ݙسݨ دے مطابق تہاݙے نال ولا شیئر کرݨا ہوندے، جیڑھی رپورٹ ساکوں پچھاں ملدی ولا اساں تہاݙے تے شیئر کریندے ہیں۔ تاں فی الحال ہک صورتحال ہے، مزید وی جیڑھی ہوسی تے ول اے وی اپݨے دوستاں کوں ݙساواں چا کہ جیڑھی صورتحال ہوندی ہے اساں اپڈیٹ ضرور کریندے رہ ویندے ہیں۔ جس ویلے وی ریٹ the کوئی رد و بدل تھیندے تاں کافی سارے دوست رابطہ وی کریندے رہ ویندن۔ تاں کوشش کریندے ہیں کہ ݙینہہ کوں جیڑھا نا اساں فون زیادہ ریسیو نہ کر سڳدے، تاں سویر نال یا شام کوں کوشش ہوندی ہے ساݙی، اساں او وی کریندے رہ ویندے ہیں۔ تے ٻیا اے ہک اے کم کریسو کہ جیڑھے وی دوست کوں معلومات چاہیدی ہوندی ہے، تاں چاہے فون دے اتے او یعنی کہ رابطہ کرے یا واٹس ایپ دے اتے کرے، اپݨی جیڑھی اوندی ڈیٹیل ہے پئی، او مکمل سینڈ کرے، یعنی کہ آٹا چکی the system ہے، تاں او یعنی کہ جتنے پینل اوں لواوݨے یا جتنی ایوریج گھنݨی ہے، اوندے مطابق او ساکوں میسج کریسی تے اساں ولا اوندا جواب ݙیسوں۔ ولا ساکوں ہک ہک چیز پچھݨ نال ساݙا وی ٹائم ضائع تھیندے، تہاݙا وی ٹائم ضائع تھیندے۔ تاں ول او بندہ کافی اوندے تے یعنی کہ واٹس ایپ دے اتے چیٹاں آئے کھڑن تاں ساریاں کوں بندہ جواب وی ݙیوݨا ہوندے۔ تاں ایں چیز دی تھوڑی احتیاط کیتی کرو۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ لونجی ہائیمو 6 دا جیڑھا اڄ the rate ایویں سمجھ ہے پیا، او 56.5 روپے پر what, لونجی 580 what. اور ایندے توں علاوہ لونجی ہائیمو 5 دا جیڑھا ریٹ ہے پیا، او ہے 55.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے کینیڈین، کینیڈین پی ٹائپ the جیڑھا ریٹ ہے 53 روپے تے کینیڈین این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، او ہے 58 روپے۔ تے ایندے توں علاوہ جنکو، جنکو پی ٹائپ the جیڑھا ریٹ ہے، او وی 53 روپے ہے، تے جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہے، او ہے 59 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے، جے اے دا جیڑھا مال ہے پیا، او وی اس وقت 52 روپے پر واٹ ہے، 550 تے 45 والا۔ تے باقی اوندا ساݙے کافی دوست اے وی پچھدے رہ ویندن بائی فیشل دے بارے، بائی فیشل ساݙے لیے دے وچ کوئی نہیں ہوندا، فتح پور چوک اعظم مل ویندے۔ تاں کیونکہ او ذرا گھٹ وکدے، ایں وجہ تے ساݙے کولوں اوندا ریٹ the وی کنفرم کوئی نہیں ہوندا۔ تے ساݙی کوشش جیڑھی ہوندی، اگر جتنے وی ساکوں ریٹ ملدے، تہاکوں ݙسیندے رہ ویندے ہیں۔ تاں باقی ہے ٹرینا، ٹرینا دا وی جیڑھا ریٹ ہے پیا، او وی 54 روپے پر واٹ ہے، 550 والے مال۔ باقی ایندے توں علاوہ ہے سوگو تے انوریکس۔ تاں انوریکس دا وی جیڑھا ریٹ ہے اڄ دا، ایویں سمجھ، او وی 55 روپے پر واٹ اور سوگو دا او 53 روپے پر واٹ۔ ایندے توں علاوہ میں تہاکوں ٻئی ڳالھ وی شیئر کیتی ونڄاں کہ سولر پینل دے جہاں وی ریٹ اپ ڈیٹ آندی ہے یا جس ویلے وی ڈاؤن یا اپ ریٹ تھیندن، میں کوشش کرینداں جس ویلے وی آندن، اوں ویلے تہاݙے تک شیئر کریساں، کیونکہ اے ولا نا او مسئلہ ہے ہوندے، کیونکہ لیٹ سویر تھیندی ہے تاں ول کافی سارے دوست فون کریندن نا، ایہہ بندہ فون وی صحیح ریسیو نہیں کر سڳدا، تاں ایندے وچ مسئلہ مسائل بݨدے۔ وت کوشش کریساں جس ویلے وی ریٹ they down یا اپ دی اپ ڈیٹ آسی تاں ضرور کریساں، ٹینشن نہ گھدی کرو۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔